آهي. مان ٽئين درجي ۾ پڙهندو آهيان. منهنجي اسڪول جو نالو Swami Vivekanand English primary school آهي. مان توهان کي هڪ آکاڻي ٻڌايان ٿو. ڌيان سان ٻڌجو. هاٿي ۽ ڪيوي. هي پراڻي زماني جي ڳالهه آهي. هڪ ڏينهن هڪ هاٿيء جو پير هڪ ڪيليء مٿان اچي ويو. ڀڳوان جي قدرت، ڪيلي هڪ تمام ننڍڙي کڏ ۾ هوندي بچي وئي. ڪيليء هاٿي کي رڙ ڦڙ چيو، هونئن ماڙيا، هيڏو سارو ٿيو آهي، ڏسي نٿو هلين؟ جيڪا مان مري پوان ها، ۾ پيار ٻچن کي ڪير. هٿي ڪاوڙجي ڪري چيو، آئي ته تيري جيتري ۽ هلي آئي مون کي سکائڻ. هيئن چئي هاٿيء پنهنجي سونڍ سان ڪيليء کي ههڙي ته ڦوڪ ڏني جو ڪيليء ويچاري هوا ۾ اڏاميندي هاٿيء جي ڪن ۾ پئجي وئي. ڪيليء هاٿيء جي ڪن ۾ چڪو پاتو. هيڏو سارو هاٿي درد وچان ٽپڻ هيٺ ليٿڙيون پائڻ لڳو. ڪيليء هن جي ڪن مان ٻاهر نڪري وئي. هاٿي کي ڌمڪي ڏيندي چئي، ٿوي تماشو، مون تنهنجي جيتري تور جي پربت کي ڪيئن نه ليٽائي ڇڏيو. خبردار، اڳتي سنڀال تي هلجين، نه ته ڦر اڳي ڇڏي ٿي ڪيان. وڏا ڳالهه ڪندا آهن ته ان ڏينهن کان پوء هاٿيء کي ڪيليء سان هيڏو ته ڊپ ٿيندو آهي ته ڏينهن رات پنهنجا ڪن هينگڻي وانگر هيڏانهن هوڏانهن لڏندو آهي. کيس ڌڪ لڳندو آهي ته وري نه ڪيلي ڪن ۾ پئجي. ٻارو ڪنهن کي به ٻڌائڻ نه کپي. توهان جي مهرباني.